تے ٹوٹل جیڑھا قرآن مجید نا 30 سپارے سونے دے تارے نال لکھیا ہویا، تہاکوں اوجھل تے ݙکھیندے سے۔ ویور سامݨے ݙیہدے پئے وے، اے ہے بادشاہی قلعہ، جیڑھا بادشاہ دا قلعہ ہوندا اتھاں پیا۔ اے ہے تبرکات۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ہاں؟ حضرت امام حسین دا قرآن مجید۔ ماشاءاللہ، حضرت امام حسین دا قرآن مجید۔ جائے نماز مبارک منصوری حضرت شیخ عبدالقادر گیلانی دی جائے نماز ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت سے ٹھیک ہے؟ میں بنا محمد زاہد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جام زاہد آفیشل۔ اساں ماشاءاللہ کل پچھلا ولاگ ݙٹھے وے، او داتا صاحب دی زیارت کیتے سے، تے اڄ کتھاں ویندے پئے سے؟ ہݨ ویندے پئے سے بادشاہی مسجد۔ جی ہاں۔ تے شاہی قلعہ انشاءاللہ، ٹھیک۔ مینار پاکستان۔ مینار پاکستان۔ تساں جڑے رہسو، ویڈیو کوں سکپ نہیں کرنا، بالکل چھوٹی ویڈیو سی، تہاکوں ہک نواز شریف دا جلسہ ہی ہے، تہاکوں اوہی انہاں دے انتظامات ݙکھیندے تے چور دا گدا۔ تے باقی بادشاہی مسجد ڄلدے سے، اتھاں جمعہ ادا کریسوں انشاءاللہ، مینار پاکستان تک سیر کروں۔ چھوٹا جیہا ولاگ ہے، بالکل سکپ نہیں کرنا، ویڈیو کوں اینڈ تک ݙیکھݨا ہے، چینل کوں سبسکرائب کر ݙیو تے والے انشاءاللہ ڄلدے پئے روانہ تھیندے سے انشاءاللہ۔ ساݙی ویڈیو ضرور ݙکھائے، نواز شریف دے پچھوں متاں نہ ہی ݙیکھو۔ نہ نہ، جوان اے کوڑی نہیں ساݙے نال، ہیں؟ ٹھیک ہے سائیں، انشاءاللہ ہݨ اتھوں پئے نکلدے، پارکنگ وچ اتھوں داتا صاحب دی زیارت کر گھدا سے۔ تے ہݨ ٻیا ہک ولاگ جیڑھا اے ہے، اے ٹوٹل مینار پاکستان دا، بادشاہی مسجد، ٻئی کیڑھی ہے؟ شاہی قلعہ۔ شاہی قلعہ، سارے تہاکوں انہیں اتھوں دی سیر کرویسوں۔ انشاءاللہ وی آئی پی اور ہک ٻئی چیز ݙکھاوݨی ہے، او تساں ݙیکھسو تاں یاد کریسو، اڄ ڄل تے اینڈ تے تہاکوں ݙکھیساں، ݙسینا نہیں میں پہلے، ہیں؟ ہاں، بالکل۔ ٹھیک ہے؟ ہاں، اینڈ تے۔ ݙسݨا نہیں ہے، سرپرائز ݙیوݨا، جیڑھی شے تہاکوں ݙکھاوݨی ہے۔ آخر تے۔ آخر تے تساں ݙیکھسو، آکھسو یار، اے بڑی عجیب چیز ݙکھائے نے ساکوں۔ آخری لاسٹ 30 سیکنڈ وچ ہوسی او۔ انشاءاللہ۔ اے ݙیکھو جی، سارا اے نواز شریف دا کم تھیندا پئے، سارا اے او مکالا کیتی کھڑن، سارا پیسہ حرام کیتی پئے نی۔ ہاں۔ ہیں؟ اے سائیں اتھاں اگر پہنچ آئے سے مینار پاکستان تے۔ اے گݙی پارکنگ کریندے پئے سے۔ سدھی کر کے برابر۔ فائنلی اساں پہنچ آئے سے مینار پاکستان تے۔ ہݨ ڄل تے اندر تہاکوں ماحول ݙکھیندے سے، یکی انتظامات تساں ݙٹھے وے، انتظامات تھیندے پئن، جلسے دیاں تیاریاں ہن۔ نواز شریف دا۔ اے تے ہݨ کتھاں ڄلدے پئے سے؟ بادشاہی مسجد۔ اے ہݨ بادشاہی مسجد ڄلدے پئے سے۔ مینار پاکستان تے ونڄݨ آئے، حالی کوئی او سیکورٹی دی وجہ کولوں انٹر کائنی تھیوݨ ݙتا۔ او کھوتا ناراض تھیا کھڑا، رینگدا کھڑا تے نواز شریف کائنی آیا۔ نواز شریف سویرے آسی تاں۔ تے اساں ڄلدے تہاکوں پہلے بادشاہی مسجد ݙکھیندے سے، نماز پڑھدے سے جمعہ، تے ول انشاءاللہ واپسی آ تے ول مینار پاکستان جتھاں اگر انہیں دے جلسہ وغیرہ کل تھیوݨے نا، او تہاکوں ڄل تے ݙکھیسوں انشاءاللہ۔ ٹھیک ہے؟ سامݨے بادشاہی مسجد دی پارکنگ ہے، اتھاں گݙی وغیرہ کھڑا کیتے سے۔ تے ہݨ ڄلدے پئے سے مسجد دے اندر انٹر تھیندے سے۔ اے ݙیکھو سامݨے ماشاءاللہ سائیں، بڑی خوبصورت ترین ہے ساݙے شہر دی، لاہور شہر دی بادشاہی مسجد۔ حفاظت کائنی، جمعے the time تھیوݨ والا ہے، ڄل تے جمعہ ہی پڑھدے سے۔ ماشاءاللہ سائیں، اے وے بادشاہی مسجد، بڑی تاریخی مسجد ہے ماشاءاللہ۔ اساں اتھاں خیر ماشاءاللہ مسجد وچ آ ڳئے سے، سامݨے اے بادشاہی مسجد ہے، بادشاہی مسجد نا؟ جی، بادشاہی مسجد ہے۔ بادشاہی مسجد وچ آ ڳئے سے۔ تے ہݨ تہاکوں ڄل تے اندروں دا ماحول ݙکھیندے سے۔ بڑا کمال ہے ماشاءاللہ۔ وی آئی پی نظام ہے، جمعہ اتھائیں پڑھسوں انشاءاللہ، ہے نا؟ بالکل، جمعہ اتھائیں۔ ہاں، اتھائیں۔ جمعہ اتھائیں پڑھسوں، تہاکوں اندروں ݙکھیندے سے۔ جمعہ the time وی ٹائم ہے، 2 وڄے جمعہ تھیندے۔ جمعہ پڑھ تے ول ڄلسوں مینار پاکستان انشاءاللہ۔ کیڑھی؟ علامہ اقبال دا مزار نکلنا۔ اے علامہ اقبال دے سامݨے اے مزار ہے، اے سامݨے۔ اے سفید تہاکوں نظردی پئی ہوسی۔ اے اوہی تہاکوں ڄل تے ݙکھیندے سے۔ تے اے پچھوں اے ویسے بادشاہی مسجد۔ ٻہوں وی خوبصورت ترین ہے، ٻہوں پراݨے دور دی ہے۔ اے دیکھیے، مزہ آندا پیا۔ مزہ بہترین، بالکل۔ چس ہے۔ ماشاءاللہ بہترین ہے۔ مٹھا تھی۔ کیڑھا قرآن مجید ہے؟ سونے دے تارے نال لکھیا ہویا ہے۔ اے ویور اتھاں اگر قرآن مجید لاتھے، پہلے دے دور دا ہے۔ پہلے دور دے تے او سونے دے تارے دے نال لکھیا ہویا ہے۔ جیڑھا اتھاں سامݨے تہاکوں ڄل تے او ݙکھیندے سے اندر لاتھے بالکل۔ اے طلائی قرآن پاک دی گیلری دے اندر تھی، اندر لاتھے۔ ٹوٹل جیڑھا قرآن مجید نا 30 سپارے سونے دے تارے نال لکھیا ہویا، تہاکوں اوجھل تے ݙکھیندے سے۔ چاندی مکس، پہلا، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں۔ یہ ٹوٹل سونا چاندی کا بنا ہے؟ اللہ، محمد، سونے سے لکھا ہوا، سونے کی تار سے۔ ماشاءاللہ۔ اے سامݨے اے سونے دی تار تے لکھیا ہویا سارا۔ ماشاءاللہ۔ اے قرآن مجید۔ ماشاءاللہ۔ اے سامݨے ݙیکھو، سامݨے ٹوٹل قرآن مجید 30 سپارے ہن ٹوٹل۔ بس اے ݙیکھو، زیارت کرو، ماشاءاللہ۔ قرآن مجید 30 سپارے سونے دے تاریں دے نال لکھیا ہے، سونے دے تاریں نال۔ جنرل ضیاء الحق دے دور دا لکھیا ہے۔ جنرل ضیاء الحق دا؟ جنرل ضیاء الحق نے انہیں عطیہ کیتا ہے۔ اے محمد دا ناں لکھیا کھڑے سامݨے، اݙو اللہ پاک دا ناں لکھیا ہویا سامݨے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ سارا تہاکوں زیارت کروں۔ ماشاءاللہ، اے تے ساݙی اڄ خوش قسمتی ہے، زیارت تھی ڳئی ہے۔ ݙیکھو۔ اے ویور سارا جیڑھا نا، اے تہاکوں ݙکھاواں، قرآن مجید بڑا ہے، سونے دے تاریں دے نال اے ٹوٹل۔ اے ݙیکھو ماشاءاللہ، اے ݙیکھو خوش نصیبی ہے ساݙی، اڄ میری زیارت تھی ڳئی اتھاں کر، ٻہوں وی میں خوش نصیبی ہے ماشاءاللہ۔ اے ماشاءاللہ، اے ساری دیواراں ہن مسجد دیاں۔ دل مینار۔ اے ہے تبرکات۔ اے تاں اندروں اتے خیر ہے، کتھاں چڑھے ہوئے سے؟ بار بار آتے ہیں بے شک۔ سنگل لائن رکھیں۔ تو ماشاءاللہ۔ زلفاں لکھا ہے نا، شاید اڳوں ہے نا۔ جبہ مبارک ہے۔ یہ نا کہ جیسے چلو، چلو، ایسے سے چلتے ہیں بھائی۔ جو چیز آپ ماشاءاللہ۔ ہاں؟ حضرت امام حسین دا قرآن مجید۔ ماشاءاللہ، حضرت امام حسین دا قرآن مجید۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ جائے نماز مبارک منصوبی حضرت شیخ عبدالقادر گیلانی دی جائے نماز ہے۔ ویور سامݨے ݙیہدے پئے وے، اے ہے وے بادشاہی قلعہ، جیڑھا بادشاہ دا قلعہ ہوندا اتھاں کر۔ اے سامݨے اتھوں کر اے دربار تھی ڳئی، اے تھی ڳئی علامہ اقبال دی بازار سامݨے۔ تے بڑا ماشاءاللہ بہت پیارا سین ہے اتھوں کر، ݙیکھو۔ اے ہے علامہ اقبال دی مزار، توں اندر ڄل تے ݙکھیندے سے۔ سامݨے۔ اے سامݨے علامہ اقبال دی مزار ہے۔ اے قلعہ تھی ڳیا۔ اے ڈاکٹر محمد علامہ اقبال دی مزار دے اتے اساں پھلیں دا گل دستہ رکھے سے اور فاتحہ خوانی کیتے سے۔ اللہ پاک انہاں کوں جنت میں اعلیٰ مقام عطا فرماوے۔ نال اسحاق بھائی نال ہن۔ ماشاءاللہ، جمعہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه.